وجعلنا فيها جنات من نخيل وأعناب۔ ہمے زمین ءِ تہا من اللہ جوڑ کرتا قسم قسمیں باغ و بکل، من نخيل وأعناب، چہ مچا و چہ انگورا۔ آ ملکاں کہ مچ و انگور دوئیں ہور بنت، چونکہ مئے مکران زمین ءِ نسبتاً سردیں علاقہ، مکران زمین ءِ گوریچان تا قبلہ ءَ بروت، مچ ہم بی، انگور ہم بی۔ لہتے دمگ و ملک ہنچیں ہستن، چونکہ سربازی دمگ و اے علاقہ یانی تہا گرمی نیوگ ہم بنت و سردی ہم بنت۔ پیش دارگ ءِ واسطہ انسان ءَ۔ و اے پنجگور، پروم، زامران، بمپشت، اے دمگ ءِ تہا امب نبی، انگور بی۔ بلے سرباز امب ہم بیت، انگور ہم۔ کیچ و تمپ و مند و اے دمگاں گرمی نیوگ بنت و انار و انگور سستیں۔ فرمائے کہ زمین سرا من جوڑ کرتگ، من جوڑ کرتگ، اللہ فرمائے۔ ٹہل مکن کہ تو زمین شوم جتا و راست کرتا و کلمیر کرتا و فلان کرتا و کاپر کرتا و انگور تو کشتا و پل و پلجت کرتا و گور و ہیر کرتا و مرچی سمرے ورے پر ای در کرتگم ما۔ تو چہ زہمے جتا؟ یک ٹالے چہ انگور تو برتا و زمین جتا۔ من اللہ حکم بوتا کہ زمین ای ٹالا برودینی، آپ اشرا سیراب بکن۔ منی کاراں، اللہ فرمانے۔ تو دستے سرینتا بیچارگیں انسان۔ وفجرنا فيها من العيون۔ اے زمین سرا جاگہ جاگہ اللہ فرمانے کہ من چمگ تل جتا و در کرت۔ برو کوہ دمگاں پچار، قسمہ قسمیں منظر دیما کہ زامرانی بندا، بمپشتی بندا، و ایدگہ کجام ملک و علاقہ یعنی ہمیں کوہانی تلا برو پچار۔ چمگیں، آپیں، رمبگیں۔ اللہ فرمان کہ تو نگندے زانا او انسان، ہمیں مشرک، ہمیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیما اوشتوک و آئی نہ منوک، نگندے اے چیزاں؟ ما اے تمام کار کرتگن، ليأكلوا من ثمره، تاکہ چہ ہمے زمین ثمراتاں اے بورن۔ وما عملته أيديهم، و ہما چیز کہ آیانی دستانی محنت برورد و حاصل۔ دست سرینی بیچارہ، کوہ پروشی، چمگ در روپی، چات جنت، کہن و آل تشکیلات۔ فرمان کہ اے درا من دات تاکہ چہ ہمے ثمرہ بورنت و چہ وتی دست محنت بورنت و گیشتر آیانا شوق پیدا ببی۔ بلے پہ اے نیت نہ کہ بورنت و پدا گوں اللہ رسولان جنگ بکن۔ اے مال و ہستی پر اے خاطر من نداتگن کہ جمع کننت و نز بیارنت و باقاعدہ یک فنڈی و بینکی قائم بکننت کہ ما اشی جمع جوڑ کنن و سلاح و مہمات کنن و گوں اللہ رسول جنگ کنن۔ گڑا کیتیں پر آیاں بدریں فرصت۔ کسی کہ گوں اللہ پہ جنگ پاد کیت، آئی سرا بدری مسلط کنت اللہ ذات۔ و اے دل تہا کسی خبر میاری کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و شو نو کہ اے میدان تہا پیشونک بی۔ شما گندے ہر روچ ہر جنگانی تہا کہ کفر پہ کفر سربلندی و اسلام مقابلہ درہتا، اللہ آئی دیم داشتا و آرا پروشی داتا۔ صحابہ یانی دور، تابعی یانی دور، صالحین یانی دور۔ اے صلیبی جنگ، صلیبی جنگ کہ نام توار دا، صلیبی جنگ انت، صلیبیان ہچ پیمیں فتح نصیب نہ بو۔ آخرا آنی نوبت ہنچو ات کہ کل یورپ ءِ ہفتیں بادشاہتانی بادشاہ بند اتنت، قید اتنت و سلطان صلاح الدین ایوبی دیما ایر ات۔